هلو هائو هائو بابا هن کي خبر آ سڄو مان هن کي ڏنو آ نه پئسو پائي سڄو ان جي حوالي آ ها هر شيء هن کي ڏئي ڇڏيو آ ڪئي ڪئي گدام تي پئسا مان ڏنا آهن هن کي با ها سو ٻورين جو هن کي چئي آيو آهيان پوء به هن نڀاڳي موڪليو ڪونهي ها وڌي ويندو هن جي پئسو بابا وڌي ويندو تنهنجو دماغ خراب ٿيو آ تنهنجو مهيني تائين پئسا نه مان ڊبل ڪري وٺندومانس ها هن کي ڏي تون فون ها ڇورا هي ڪير آ هي خير لڳو پيو آ. هي با غريبن جو رت پيئڻ واري شخصيت اهي نه وسايو وياجي. هي آ. ها نه سڃاڻيس ڇا. يار ماڻهو وڏو ڊيسينٽ ٿو لڳي يار بابا جو. هائو هو اڙي بند ڪر فون يار تون صفا سنڌي بند ڪر مان چانهه جو چاچو پيو ابا چانهه کڻي آ ڇڙا. سائين السلام عليڪم. وعليڪم سلام ڪهڙا حال با خير لڳو پيو آ. بلڪل خير سائين غلام عبدل وسايو وياجي توهان آهو سائين. ها بلڪل سائين اسان کي چوندا آهن. ماشاءالله سائين ماشاءالله الله سائين توهان کي حسن ڏنو آ توهان سهڻا سيبتا آهو ڊيسينٽ آهيو يار سلام آ توهان کي ايڏو وڏو نالو توهان جو مان جٿي وڃان ٿو ٻڌان ٿو ته وسايو وياجي وسايو اهو توهان آهو. هائو بابا ٻيو ڪير آ هي آ ڇا وسايو وياجي مان کي چوندا آهن ٻيو ڪنهن کي چوندا آهن. پر سائين مونکي هڪڙي شڪايت آ هي مشڪرن جو ڳوٺ ڏٺو اٿو. ها ڏٺو آ. ان ۾ ولو وياجي اٿو. ولو وياجي ها. ولو وياجي اهڙا اسان وٽ نوڪر هوندا آهن ولو وياجي. نه مطلب آ ته ولو وياجي توهان کان مٿي آ مان اندازو اهو لڳايو آ هونء ته مان واهه آهيو پر ولو وياجي جيڪو وياج ۾ مان سمجهان ٿو توهان کان ٿورو ٻه ڪلوميٽر اڳتي آ. ڪيئن آ ڪيئن اسان کان مٿي آ اسان کان ڪير مائي جو لال مٿي نٿو ٿي سگهي وسايو وياجي هڪڙو آ بس. آهستي ڳالهاء نه ٻڌي ٿو هتي ويٺو آ. سائين توهان چپ ڪيو ٻه ٽي منٽ جڏهن هڪڙو ٻه سلجهيل ماڻهو پاڻ ۾ ڳالهائين ٿا. ڏسو نه ڪاوڙ اهڙي ٿو ڏئي ته ولو وياجي مون کان مٿي اوڙو معتبر آ ڇا اسان جي ماڻهن کي هتي ايم اين اي ايم پي اي اسان کان وٺندا آهن وياج. ها اها ڳالهه آهي پر ڇا آهي جو مان ولو وياجي ڏي ويس چيومانس يار مون کي 2000 رپيا ڏي وياج تي. ته چيائين يار ڇا ياد ڪندي ڪهڙو تو کان به وياج وٺون ائين ڏئي ڇڏي. مان اهو سوچيو ته توهان ائين ڏيندو ڀلا ڪنهن کي ٻڌايو. ڇو نه ڏينداسين تون 2000 ڇا آهي 2 لک روپيا چئو توکي ملن 2000 ڇا آهي. بنا وياج تي. ها نه بنا وياج تي نه وياج پنهنجو وٺنداسين. هاڻي اهو ته فرق آهي ڏس هن ۾ توهان ۾ ڪهڙو فرق آهي. اهو هاڻي اهو ته ٿوري ٿيندو آهي پوء جنهن جو نالو هجي ولو وياجي يا وسائي وياجي وياج نه وٺي اهو ته نه ٿيندو آهي باقي اهو ڳالهه آهي ڪو ٻي ڳالهه هجي وچ ۾ ته پوء باقي. نه نه ڪٿي ڪٿي ماڻهو چوندا آهن ته برداشت ڪبو آ. برداشت اسان ڪيون ٿا نه ماڻهو کائي ويندا آهن پوء پوء اسان کي چوندا بابا پنهنجو مول موٽائي ڏي گهڻا ڏينهن ٿيندو آ پر چوندا ٺيڪ آ ميڙ کڻي ايندو آ بابا. سائين پر وري ڪمال اهو آهي ته وري هڪڙي غريب کي پئسا کپن پيا ان کي ڪا ضرورت هئي ان کي وري 20,000 ڏنائين ان کي وري ضمان ضامن به نه ورتائين اهو ڪمال نه آهي. اهو ته هاڻي ضمانت ته يار ٿيندو آ پر هاڻي اهو ان جي تون هڪڙي خوبي ٻڌائين ٿو ته اسان ان کان ڊبل تي ڀلا آهيون اسان به ضامن نه وٺنداسين. ضامن توهان نه وٺندو اهو سي ٿي نٿو سگهي پر هڪڙي ڳالهه آهي ته هلو ٺيڪ آ مان اڄ توهان کان وياج وٺان توهان مون کان ضامن نه وٺندو. ضامن ته وٺبو نه ضامن ڇو نه وٺبو. نه منهنجو وٺجي ته ظاهر آ بابا توکي نٿو سڃاڻيان پهريون ملاقات آ پوء ضامن وٺبو جيڪو توسان گڏ آيو آ اهو ٺا وٺنداسين. پوء ته سائين ولو توهان کان مٿي آ توهان کان ولو مان سمجهان ٿو ته 3 ڪلوميٽر مٿي آ. يار اهو تون وري وچ ۾ غلط ڳالهه ڪرين ٿو 3 ڪلوميٽر وسائي ويا جيڪو ولو هڪڙو ٽڪي جو ماڻهو مٿي آ. سائين هاڻي ڏسو ڳالهه ٻڌو نه مون کي 5 لکن جي ضرورت آ هاڻي مان توهان کان 5 لک گهران توهان مون کي ڏيندو؟ بابا ڇو نه ڏينداسين پر ان جو ضمانت توکي ڏيڻو پوندو. ڏس ته اهو ئي ته فرق آ نه هو ضامن گهري ئي نٿو ماڻهوء کي ڏسي چوندو آ مان سمجهي ويندو آهيان ته هي منهنجو روپيو به نه کائيندو ته توهان کي اها اک هجڻ گهرجي نه. ٺيڪ آ اسان به توکان کڻي ضامن نه وٺنداسين. ها. ها پوء ته اسان ولو کان ڀلا ٿياسين نه. سائين پوء ته توهان کي سلام آ هڪڙو ڇا ٻه ٻه سلام آهن توهان کي جو مون کي 5 لک ڏيو ضامن به نه وٺو. پر هڪڙو شرط اٿئي مان لکت ٿوري وٺندومانء ضامن نٿو وٺان لکت. اهو ئي ته ڪمال آ نه ولو توهان کان مٿي آ نه 4 ڪلوميٽر توهان کان مٿي آ لکت بکت هو ڪندو ئي ناهي هو چوندو آ بابا ماڻهو ماڻهوء کي ڏسي سمجهي ويندو آ. ته هي جيڪو سامهون همراهه ويٺو آهي ڪوڙ ٿو ڳالهائي يا سچ ٿو ڳالهائي. هن مهل تائين مون توسان ڪچهري ڪئي آهي توکي ايتري به سمجهه ۾ نٿي اچي ڳالهه. بنا لکت به نٿو وٺي. نه سائين مان. پوء ڪا ڳالهه ئي ڪونهي ڪا هو هاڻي 20 30 هزار جو لکت نٿو وٺي اسان 5 لک جي توکان لکت نه وٺنداسي باقي الله خير ڪندو. ها ضامن به نه. ضامن به نه وٺنداسي توکان بس. پوء بس اهي توهان جا ٿورا ٿيندا مون کي 5 لک ڏيو وياج تي ۽ انشاء الله تعالي توهان جڏهن به توهان کي واپس ملندا. بس پوء گهڻا مهينن جي لاء کپي توکي اهو ٻڌاء. 4 مهينا. 4 مهينا؟ ها. هل يا اٿي گدام تي هل. ها. توکي هاڻي 5 لک ڏيون ٿا. باقي خوش آ نه شير دل تون. ٻيو خير آ؟ بابا خير آ خير آ. ڏس توکي هاڻي جو هاڻي ڏيون ٿا با. پئسو آ ماڻهن کي حرام جو. خدا جو قسم آ بس جيڪو اچي ٿو هاڻي ڏيون ٿا.